هموطنان عزیز، برادران هزاره، تاجیک، ازبک، پشایی از هر قوم عزیز دیگه است. ببینین موضوع حیثیتی است. اگر واقعا حس وطن دوستی به افغانستان داریم و فکر میکنین حس مالکیت به وطن داریم، حمله بالای هوادت که است، حمله بالای وطنت که است، به این معنی حمله بالای ناموست است. اینال برادر عزیز، اگر واقعا حس وطن دوستی داری، حس مالکیت به او خاک افغانستان داری، پس با همراه قهرمانای پشتوندگارتان یک جای شوید، یک صدای واحد شوید، یک لشکر واحد شوید و به شکل قدرتمندانه از خاکتان، از ناموستان، از عزتتان، از تاریختان، از شرفتان برادر عزیز دفاع بکنید. و امروز روزش است که شما باید امتحانتان بکنید. امروز روزش است که به شکل بسیار قدرتمندانه استاده شوید. دوربین های کامره های ما باز است، ما شما را میبینیم، ما شما را احساس میکنیم. امروز میخوایم ما شما امتحان بگیریم که چقدر شما وطنتان دوست دارین، چقدر شما ناموستان دوست دارین، چقدر شما شرف و عزتتان دوست دارین، چقدر شما حب وطنی به او میهن دارین تا جانتان به او خاک فدا بکنید. امروز حمله یک بیگانه است. ما شما در تاریخ ثابت ساختیم، بزرگای ما در تاریخ ثابت ساخته که اگر هر مشکل در بین هم داریم ولی بالای مشترکات ما کس حمله بکنه مستحکم استاد میشیم که مثل که علی انگلیس استاد شدیم، علی روس استاد شدیم و در تاریخ شما و نمیتونین مطالعه کرده میتونین. از اجدادتان بیاموزین و مثل اجدادتان غیرتی باشین، مثل میر مسجدی خان واره و امثال هم واره برادر عزیز باید از خاک ما مشترکانه دفاع بکنیم. فضل خدا ما شما مشترکات زیاد داریم، مشترکات تاریخی داریم، مشترکات دینی و مذهبی داریم، مشترکات یک کشوری داریم، مشترکات فرهنگی و مختلف داریم. ما شما یک افغان هستیم، یک مسلمان هستیم و یگانه چیزی که فعلا پیش ما است اینمی خاک ماست. بسیار به شکل مستحکم، به شکل قدرتمند، به شکل بسیار پر از جذبه و غرور از خاکتان بیادر دفاع بکنین. همراه قهرمانایی که فعلا در افغانستان در سرحدات می جنگند در پشت کمرشان بسته بکنین. زن و مرد، جوان، پیر باید برادر عزیز هر چی که در دست داریم، چوب داریم، سوته داریم، هر چی که داریم باید ارسطا شویم و این دشمن ازلی ما را، این دشمن ابدی ما را که در تاریخ برای ما نشان داده که دشمن ابدی و ازلی هستند، اینا را باید سرکوب بکنیم. جنگ به غیرت میشه و ما شما غیرت ما به انگلیس هم معلوم است، به روس هم معلوم است، به دنیا هم معلوم است. ان شاء الله این جنگ ما برنده است و یک مشت مستحکم به دهن دشمن خواهیم کوبید. نو در زمری خلیت لاس چولای ده و به ګورسسی کیږي زه ټول افغانان نه هیله کوم دا یو ناموسي مسله ده. زمونږ او تاسو خاوره خو موږ او تاسو ناموس بولو، ټول سره یو سئ په ډلو ټپله مه ویشل کېږي چې داسې وایي دا امارتۍ ده او دا جمهوریتۍ ده او دا کمونست ده او دا خلقۍ. اوس ټول باید یو موټی سو، یو خلق سو، ښه قوي ښه قدرتمندانه باید د خپل د هېواد نه دفاع وکړو. هغه که په ژبه باندې وي او هغه که زمونږ او تاسو اتلان هلته په میدان کې پراته دي. ټول د خپل اتلانو ته دعا وکړئ، سپورټ یې کوئ، د روحي لارې هغې ته خپل ملاتړ وښوئ چې هغه نور هم سره قوي سي. د وطن او د وطن د دفاع په مقابل کې ځانونه مضبوط کړي. هغه که عام خلک دي که هغه د تېر وخت وي که د اوسني وخت دي، باید ټول یو موټی او یو اتحاد او یو اتفاق